2015-يىلى 17-ئاۋغۇست كۈنى تايلاند پايتەختى بانكوك شەھەر مەركىزىدىكى ئېراۋان بۇتخانىسىدا يۈز بەرگەن پارتلاشقا چېتىلىپ تۇتقۇن قىلىنغان ۋە 7 يىلدىن بېرى تايلاندتا سوتلىنىۋاتقان ئۇيغۇرلاردىن ئادەم قاراتاغ ئىسمى بىلەن تونۇلغان بىلال مۇھەممەد ۋە يۈسۈپ مەرئەلىنىڭ سوتى ئۇزۇن بىر مەزگىل كېچىكتۈرۈلگەندىن كېيىن، 22-نويابىردىن 26-نويابىرغىچە قايتا ئېچىلغان. ئىككىنچى قېتىملىق سوتى 6-دېكابىردىن 9-دېكابىرغىچە ئېچىلغان. پارتلاشقا چېتىلىپ تۇتقۇن قىلىنغاندىن بۇيان، تايلاند ھەربىي سوتىدا سوتلىنىپ كەلگەن گۇماندارلارنىڭ دېلوسى خەلق سوتىغا ئۆتكۈزۈپ بېرىلگەندىن كېيىن، تەرجىمان مەسىلىسى سەۋەبلىك بىر مەزگىل كېچىكتۈرۈلۈپ، تۇنجى قېتىم قايتا باشلانغان ئىكەن. 20 ئادەمنىڭ ئۆلۈشى، 100 ئادەمدىن ئارتۇق ئادەمنىڭ يارىلىنىشىنى كەلتۈرۈپ چىقارغان ئېراۋان ئىبادەتخانىسىدىكى پارتلاشقا چېتىشلىق دەپ ئەيىبلەنگەن ئادەم قاراتاغ بىلەن يۈسۈپ مەرئەلى تېررورلۇق بىلەن ئەيىبلىنىپ سوتلانماقتا. سوتنىڭ تايلاندتا تۇرۇشلۇق خىتاي ئەلچىخانىسى تەمىنلىگەن تەرجىماننى قوبۇل قىلىشى گۇماندارلارنىڭ نارازىلىقىنى قوزغاپلا قالماي، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرىدا سوتنىڭ ئادىل ئېلىپ بېرىلىشىگە بولغان ئەندىشىلەرنى كۈچەيتكەن. بۇ نارازىلىقلارغا قارىتا تايلاند سوتى بىر تەرەپسىز ئۇيغۇرنىڭ سوتقا قاتنىشىپ، تەرجىمىنى نازارەت قىلىشىغا يول قويغان ئىكەن. سوتتا تەرجىمىگە نازارەتچىلىك قىلىش ئىشى ئاۋسترالىيەدىكى جامائەت ئەربابى بەختىيار بۆرىگە بېرىلگەن بولۇپ، ئۇ نويابىر ئېيىنىڭ ئاخىرلىرى ۋە دېكابىر ئېيىنىڭ باشلىرىدا ئۆتكۈزۈلگەن ئىككى قېتىملىق سوتقا قاتناشقان. بەختىيار بۆرى سوتنىڭ تەپسىلاتىنى تونۇشتۇرۇپ مۇنداق دېدى. بىرىنچى قېتىم، ئىككىنچى قېتىملىق سوتتا بومبا گۇماندارىغا نىسبەتەن قارىلىغۇچى كىشىلەر، يەنى بومبا پارتلىغان ئورۇنغا بېرىپ تەكشۈرگەن ساقچىلار، تەكشۈرگۈچىلەر، شۇنىڭ بىلەن بىللە فورېنزىك ئانالىزچىلار، يەنى بارماق ئىزى، DNA تەكشۈرگۈچىلىرى، بولۇپمۇ بىلال مۇھەممەدنى قولغا ئالغان شۇ ياتاقتىكى بومبىغا ئائىت ياكى كىيىم-كېچەك ۋە ھاكازالارنى تەكشۈرگەنلەرنىڭكى قارىلاش ئىسپاتلىرى بېرىلدى. بىرىنچى 4 كۈن جەريانىدا 12 ئادەم، كېيىنكى 4 كۈن جەريانىدا توققۇز ئادەم، ئاساسىي جەھەتتىن شۇ قانۇنغا مۇناسىۋەتلىك ئادەملەر، ساقچىلار تارتقان رەسىملەر ۋە ئېلىنغان ئەرمىشكىلەرنى قايتىدىن كۆرۈپ چىققانلىقى ھەم شۇ ئىككى گۇماندارغا ئائىت ياكى ئائىت ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويدى. ئەمما بۇنى بۇ ئاقلىغۇچى ئادۋوكاتلار ئۇلار كۆرسەتكەن ئىسپاتلارغا قارشى ئۆزلىرىنىڭ دەلىل-ئىسپاتلىرى، يەنى قارىلىغۇچىلارنىڭ بەرگەن ئىسپاتلىرىنىڭكى بۇ ئىككىيلەننىڭ گۇناھكار ئىكەنلىكىگە ھېچقانداق تىترەپ تۇرىدىغان بىر ئاساسلار ئەمەسلىكىنى ئوتتۇرىغا قويۇپ، بۇنى ئاساسىي جەھەتتىن رەت قىلدى. ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو بىلەن ئاۋام پالاتا ئەزاسى ئاۋگۇست پفلوگېر 15-دېكابىر كۈنى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق ئېمبارگولىرىنى تەكشۈرۈش قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويدى. بۇ قانۇننىڭ مەقسىتى بولسا خىتاينىڭ خەيكاڭ، شىۋى ۋە داخۇا قاتارلىق ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىغا چېتىشلىق دەپ قارالغان شىركەتلەرنىڭ ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسىتى قانۇنىدىكى جازا بېرىش ئۆلچىمىگە چۈشىدىغان ياكى چۈشمەيدىغانلىقىنى تەكشۈرۈش ئىكەن. پارلامېنت ئەزالىرى مەزكۇر لايىھەدە ئامېرىكا مالىيە مىنىستىرلىقى ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقىدىن 30 كۈن ئىچىدە ئالاقىدار شىركەتلەرنى تەكشۈرۈشنى تەلەپ قىلغان. بۇ شىركەتلەر خەيكاڭ شىۋى، داخۇا، تيەندى ۋە بېيجىڭ گېنولوگىيە ئىنستىتۇتى قاتارلىقلارنى ئۆز ئىچىگە ئالىدىكەن. ئامېرىكا ئاۋام ۋە كېڭەش پالاتالىرىدا ماقۇللىنىپ، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىمزالىشى بىلەن ئىجرا قىلىنىشقا باشلىغان ئۇيغۇر مەجبۇرىي ئەمگىكىنىڭ ئالدىنى ئېلىش قانۇنىنىڭ قوللىغۇچىلىرىدىن بىرى بولغان كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيونىڭ ئىشخانىسى 15-دېكابىر كۈنى بۇ ھەقتە بايانات ئېلان قىلىپ، كوممۇنىست خىتاي ھاكىمىيىتى تېخنىكا ئارقىلىق ئۆز ھاكىمىيىتىگە دۈشمەن دەپ قارىغان ھەرقانداق كىشىنىڭ ئىزىنى قوغلاپ، زىيانكەشلىك قىلىدىغانلىقىنى، بۇنىڭ كىشىنى قاتتىق چۆچۈتىدىغان بىر كىشىلىك ھوقۇق تاجاۋۇزچىلىقى ئىكەنلىكىنى، بايدېن ھۆكۈمىتىنىڭ ئەمدى ئارقىغا سۈرمەستىن خىتاي كومپارتىيىسى قوللانغان بۇ شىركەتلەردىن ھېساب سورىشى كېرەكلىكىنى بىلدۈرگەن. ئاۋام پالاتا ئەزاسى پفلوگېر مۇنداق دېگەن: ئامېرىكا خىتاي شىركەتلىرىنىڭ خىتاي كوممۇنىستىك پارتىيىسىنىڭ ئۆكتىچىلەرنى ئىز قوغلاپ نازارەت قىلىشىغا، گېن سانلىق مەلۇماتلىرىنى توپلىشىغا، ئېتنىك ئۇيغۇر ۋە باشقا مۇسۇلمانلارنى قىينىشىغا ياردەم بېرىشىگە يول قويماسلىق كېرەكلىكىنى، ئۆزىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى روبىيو بىلەن ھەمكارلىشىپ، ئامېرىكا شىركەتلىرىنىڭ بۇ ۋەھشىي كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە شېرىك بولمايدىغانلىقىنى ئېنىق ئوتتۇرىغا قويغان بىر قانۇن لايىھەسىنى ئوتتۇرىغا قويغانلىقىنى تەكىتلىگەن. ئامېرىكا كېڭەش پالاتاسى 14-دېكابىر كۈنى تىك توك ئېپىنى ئامېرىكا ھۆكۈمەت ئورگانلىرىغا تەۋە يانفونلاردىن چەكلەش ھەققىدىكى قانۇننى ماقۇللىدى. تىك توك ئېپىنىڭ باش شىركىتى خىتاينىڭ شىركىتى بولۇپ، بۇ شىركەتنىڭ خىتاي ھۆكۈمىتىنى مەزكۇر ئەپنىڭ قوللانغۇچىلىرىغا ئائىت خۇسۇسىي ئۇچۇرلار بىلەن تەمىنلەش ئېھتىماللىقى ئامېرىكىلىق قانۇن چىقارغۇچىلارنىڭ كۈچلۈك دىققىتىنى قوزغاپ كەلگەن. يۇقىرىدىكى بۇ قانۇن لايىھەسىنى ئامېرىكا كېڭەش پالاتاسىنىڭ جۇمھۇرىيەتچى ئەزاسى جوش خاۋلى تونۇشتۇرغان بولۇپ، بۇ لايىھە كېڭەش پالاتاسىدا ھەر ئىككى پارتىيە ئەزالىرىنىڭ قوللىشىغا ئېرىشكەن. CNN تېلېۋىزىيىسىنىڭ خەۋەر قىلىشىچە، تىك توك شىركىتىنىڭ باياناتچىسى بۇ قانۇننىڭ ماقۇللىنىشىغا قايتۇرغان ئىنكاسىدا، مەزكۇر قارارنىڭ ئامېرىكىنىڭ دۆلەت بىخەتەرلىك مەنپەئەتىنى ئىلگىرى سۈرۈش ئۈچۈن بىر پايدىسى يوقلۇقىنى ئىلگىرى سۈرگەن. 14-دېكابىر كۈنى تىك توك ئېپىنى ئامېرىكىدا يالغۇز ھۆكۈمەت ئورگانلىرىغا تەۋە ئۈسكۈنىلەردىلا ئەمەس، بەلكى ئومۇميۈزلۈك ھالدا چەكلەش ھەققىدىكى قانۇن لايىھەسىمۇ تونۇشتۇرۇلغان بولۇپ، بۇ ھەقتىكى قانۇن لايىھەسىنى ئامېرىكا كېڭەش پالاتا ئەزاسى ماركو روبىيو تونۇشتۇرغان. ئۆتكەن 2 ھەپتە ئىچىدە ئامېرىكىدا ئاز دېگەندە يەتتە شتات ئۆز ئالدىغا قانۇن چىقىرىپ، ھۆكۈمەت خىزمەتچىلىرىنىڭ تىك توك ئېپىنى ئىشلىتىشىنى چەكلىگەن. پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ قىبلىسى بولغان ئۇلۇغ كەبىنىڭ ئالتۇن ئىشىكىگە ئالتۇن بىلەن يېزىلغان خۇش خەتلەر ئارىسىدا «ۋەدەئۇل خەتتاتۇ ئابدۇررەھىم ئەمىن»، يەنى «بۇ خەتلەرنى يازغان خەتتات ئابدۇرېھىم ئەمىندۇر» دېگەن بىر جۈملە سۆز ھېلىھەم كۆزىمىزگە چېلىقىپ تۇرىدۇ. بۇ بىر ئۇيغۇر خەتتاتنىڭ ئىسمى. پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ قەلبى تەلپۈنۈپ تۇرىدىغان، ناماز ھەم دۇئالىرىدا ئۇنىڭغا يۈزلىنىدىغان ئۇلۇغۋار قىبلىسى كەبىنىڭ ھەر كۈنى نەچچە ئون مىڭلارچە كىشى قوللىرى بىلەن ئېسىلىپ، يۈزلىرىگە سۈرتۈپ كېلىۋاتقان ئالتۇن ئىشىكىگە بىر ئۇيغۇرنىڭ ئىسمى يېزىلغانلىقى ئۇيغۇرلار ئۈچۈن ھەقىقەتەن پەخىرلىنىشكە تېگىشلىك كاتتا ئىشتۇر. ئابدۇرېھىم ئەمىن ھاجىم كەبىنىڭ 280 كىلو ساپ ئالتۇندىن ياسالغان ئىشىكىدىكى خۇش خەتلەرنى يازغان ئۇستا خەتتات. ئەرەبچە ماتېرىياللاردا تونۇشتۇرۇلۇشىچە، خەتتات ئابدۇرېھىم ئەمىن 1917-يىلى مەككە مۇكەررەمە شەھىرىدە تۇغۇلۇپ، كىچىكىدىن باشلاپ خەتتاتلىقنى ئۆگەنگەن. 1928-يىلى مەككە مۇكەررەمە شەھىرىدە قۇرۇلغان كەبىنىڭ يوپۇقىنى توقۇش مۇئەسسەسىگە ئىشچى بولۇپ كىرگەن. 1932-يىلى مەزكۇر مۇئەسسەسىنىڭ تېخنىكار بۆلۈمىگە مۇدىر بولۇپ تەيىنلەنگەن. 1962-يىلى مەككە مۇكەررەمە شەھىرىدە قۇرۇلغان كەبىنىڭ يوپۇقىنى توقۇش فابرىكىسىنىڭ مەسئۇل ۋەكىلى بولغان. 1979-يىلى سەئۇدى ئەرەبىستان پادىشاھى خالىد ئىبنى ئابدۇلئەزىزنىڭ پەرمانى بىلەن كەبىنىڭ ھازىرقى ئالتۇن ئىشىكىدىكى ھۆسنى خەتلەرنى ئۆز قولى بىلەن يازغان ۋە شۇ يىلى دەم ئېلىشقا چىققان. سەئۇدى ئەرەبىستاندىكى ئۇيغۇرلارنىڭ ئېيتىشىچە، ئابدۇرېھىم ھاجىم ئۇيغۇر جامائەتچىلىكىگە ئانچە كۆپ ئارىلىشىپ كەتمەيدىغان كىشى بولغانلىقتىن، كۆپ ئۇيغۇرلار ئۇنىڭ ھەققىدە بىر نەرسە بىلمەيدىكەن. ئابدۇرېھىم ئەمىن ھاجىم بالا يۈز كۆرمىگەن بولۇپ، بىر قىز ۋە بىر ئوغۇل ئىككى پەرزەنت بېقىۋالغان ئىكەن. ھازىر ئابدۇرېھىم ھاجىمنىڭ مەككىدىكى چوڭ ئۆيىگە شۇ ئىككى پەرزەنتى ئىگە بولماقتا ئىكەن. بۇ كىشى سەئۇدى ئەرەبىستاندا خەتتات ئابدۇرېھىم ئەمىن بۇخارىي دەپ تونۇلغان ئىكەن. خەتتات ئابدۇرېھىم ئەمىن ھاجىم 1993-يىلى سەئۇدى ئەرەبىستاننىڭ مەككە مۇكەررەمە شەھىرىدە ۋاپات بولغان ئىكەن.